انقلاب ہی نہ ہوتا، یا اس نماز پڑھن موخ تھی، یا اس دشمنی رسول تھی صلی اللہ علیہ وسلم، یا اند تم نماز چھن روپ کرن اعلان کڑیو مسجد نبوی مسجد صلی اللہ علیہ وسلم، یا یا اس کابس مس تھی، یا اس پھرن جائے تھی، یا اس نیتن مس تھی، یا اس اسلام دشمن توے چھ مشتاق ورن سیر اللہ تعالی کریم دعا کرے دبن دیدن تیسای مکلے ان کا کچھ چھ بدلا دیدن تیسای مکلے دل کو سمدین آسو ایل پھرا کس اندر گھر کو حضرت ابا بکر صدیق پوچھ رہا تے ہونا غصہ بچ شوبان مجھے ٹھیل ٹاک لے جاوے چلا گن پھرن کیوں نجی چھپیرن لاغن بکن چھو شودار لاغن چین چھو شودار لاغن صدر چشور دار لگن صدق یہ کئی کات سمجھائے اللہ اکبر یہی چن اس وجود اس مزاو سکوتا گر بوت سبحان اللہ امین تاٹ تاٹ ہوا جن میچر کڑو سدی جن کے سبحان اللہ دنیا چو حسن و جمال سبحان اللہ مشت کچھن یہ پنم پار سویا زم جان میں آسو سویا زم جان میں آسو یہ وہ چھوڑ مگر ناکہ صدر بھوڑ نام پر مگر مگر پر زہن تکہ جی چھوائیہ کس کی پتہ ہے سانی من جوانہ کی روان ہنے تو بگر تی رسو زہن یہ وہ چھوڑ مگر علی غیرانہ نے تھوڑ مگر پر تھوڑ تیر کالا دبن سجدن بواسن مکر ماج کسا سکسا ماج عثمانی نماز چھان اصلاد فر اللہ نبی فرمائی قرآن تعیی اصلاد یعنی چشمان اس چھنڈا چھے اصلاد عباد الدین دین اک ستون چھو نماز مینی دلی جگرش چھنڈا چھو نماز یعنی چشمان اس چھنڈا چھو نماز مگر کاش یاسو سلام سجدن گماسن کے انکار مقیامن انکار مقیامن مگر دل یام سجد کری ہے کس کس نماز سبحان اللہ دل یام سجد کری ہے پچھا کو سویا یلی پرن ویل ساس زون خدا کیا چھو ود ہر لیلی دا سجا اللہ قسم چھو میری جان روی اسو محمد صلی اللہ علیہ وسلم چه نماز اس ات نماز اندر اس دل اس یہ اس نے نفاق کو دل اس یہ اس نے تیس نماز اسن کے تو چھو نماز کی نماز کے گسان پانی مستو نکاح کرن اور جو سید کو سن کیوں پت اس نماز چھو مشید اللہ کریم مشتاق وانا نلچ یہ حال آپ کسی پت بوز پت چھتے ہیں دنیا مزیا سبحان اللہ دوانے ان سے کیا دیسا یور ان سے کیا دیسی یہ اندری وجود بردان سے کیا دیسی تو مزوان مزوان
nekilam Trajon shangini motmyon Trajon shangini motmyon Kaj thok mot chupyani pyani Valla thok mot chupyani pyani Kola dagdar aso قرآن عظيم ربي خلوبنا ونور أبصارنا ودين أذاننا وشفى صدورنا وزار عمومنا وقمومنا اللهم ثبتنا على الإسلام اللهم نبي القلوب ربي نور الإيمان كل كافة المؤمنين والمؤمنة المسلمين والمسلمة الأحياء منه والأموات ومن الغافر الذنوب والخطيئة برحمتك يا رب العالمين آمين يا رب العالمين بنياز خدای سکون تعریف اغلن اے ربن اس ولی کین سنگس دربار اس اندر یت مسجد تی چھو منسلت ایک سیجن کی یسو چھو ایک اس ولی کین سن تاب اتنی مسجد چھ بلن پن اس مقام اس مس تکن چھ اس ولی کین سن مقام کے اعلی سبحان اللہ تو پاک کریم جمع اس کرو خدای سنگس سٹیٹس ولی سن ذکر یوزن عین توحید اس کا خدای سنگس ولی سن ذکر کہ ام کت پر چھو پاون ہار من لو سبحان اللہ کس پالن ہار خدا ذات پاک حضرت یہ من لابن چھن لکٹ کا تھا یہ چھن مومولی کا یہ من میں یت پر کہ میں وحدہ لا شریک شاید ما گو امی سید مصلحه میوان قلو الله احد الله السمد لم یلد ولم یولد ولم یقل له کفا احد شاید ما گو امی سید مصلحه امی خطر پیید سے پنن ارمان کشتا امی خاطر پیید سے سطریق اختیار تھا اس سے حیطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام مشتاق چول متحدیث مشتاق سن بروایت حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عن عبداللہ ابن عمر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يؤمن أحدكم حتى أطول الناس طيب شنكا كت طعم حواه تبعا لما جيت به يطعم تمس نفساني كماشات طابياش از شريعت یوتام سوتا بیاش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی رئیس کروں ان کھاتر جتا من مکمل رکھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم خدا اس نے ملی ایمن و تم تو جو خدا اس نے ولیان بیان تو خدا اس نے ولیان پر سون سلطان مار پین رحمت اللہ علیہ بابا داودی خاخی علیہ رحمۃ اللہ فرمان اے کھا کی کیا چھ چل میں کی روت مت اللہ اکبر خبر چھیا یوت بڑال یوت بڑال یس تازی کوزات تی چھ یس چیف جسٹ تی چھ یمس پر نو دست رس چھ ایمنی چھ سوال چھ سا پائی یس اخشا خود خدا اس یاد ورے اخشا کھالے خدا والے کھا کی کیا کروں اتنا بڑا عالم چیف جسٹ قاضی خدا کاتمن ولیم اللہ اکبر ایک سلطان عارفین کرام کو دکھوں چاگت پتھر سبحان اللہ کہ جمع دربار میں ایک چیز چلا کہ کرنے خطر دیر پھوچ گڑ پانوں پان پھاٹ با کیا کہ لیکن کچھ اس میں آسان دن گڑ کے اختران پانیس پانیس
اور شاکنا سوچو خاک اسمانس ملان خاک پک ملن پک چپن نسپان از دیوان امی آئی چاک یہ داکتی چو برداشت کرن یہ رویان چو خطان چو رہاں کن چو خطان اللہ اکبر میں اوچو دیوان سوچو دیوان موکن سبحان اللہ پانس کیون کی پانس کیون کی اسرائیلیم کے دیتن کو من Elçe tüyün, tüyü dizeyini tüyün ya dünya asmaz, bütün siz kaynağı kısmaz, meğeni siz buz bir ikisi kaydı. Hayra tıkkanını yoksun cüt, deli aslı kanzimde yadı demiri kıvirmeyi sevdiğini yanda hale soğuk. Tücük bana ne gör bu vakti ki cevabes nesiyet karıyla İdiyim çoğum, زمان چی ایمان چی تا کستانی تا کستانی تو چکنو زبان تو خلام نکردر تایا دین پایل نکن چنیز گرس موزی میں انقلاب پانے کے کے لیے میرے عدید و حضور صلی اللہ علیہ وسلم دندانی مبارک نشاد مین امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ یلی اور اس طرح یلی اور اس طرح پائی مبارک مرسد ایک قیمان عدید و مرید و قرآن امیر کبیر میر سید علی حمدانی علیہ رحمہ اساس کرو ایک اس کرو ایک یوں تے تو جواب تو قتل قتل کیا جواب دی رسول احمد صلی اللہ علیہ وسلم او جاسن واریا پیارن خبر یہ چے گر مسما نیری کا یا نیرم کلم ورے سبحان اللہ نیرم کلم ورے چاہیے کتر چوں مسجد یوں یوں کر بھی کے یا رحمت چه علاقه شون نظر کتاب نیت می مولی سوالون یا سچ پرور چه چی و چون چرس کلن و دیما چکان بنگ چن و دیما چکان شراب چن و دیما چکان او مینو عدید و تن آئی دیما چکان تم کرن یہ نکان سویتن معاشر برباد گش یہ نکان سویتن یک پرواری ضروری بچہ آپ سمجھے ہو اسی لئے میرے عدید و قرآن تاوی کرن بیان دفن یا ایو الذین آمنو نتکو اللہ اے ایمان دنوالیو اے خدای اس خود دنوالیو اے ایمان دنوالیو خدا مان دنوالیو رسول صلی اللہ علیہ وسلم مان دنوالیو وین چوتا ایمان ضرورت تی کوچو ساتھی پاکی حضرتی اللہ اخرن تی کوچو بیمون تی کوچو کائنات کی خدای علم تکو سی دفتر اس کو تم جلاوان جلاوان تے کوسے نماز پران پران تے کوسے ہر چیز اس من کوسے وان چا میں کان کان لا سری ونی بھائی پا اس خدا اس کو تے چا کان کان چھ سا بول قران چھ دوں بار اس من چھ تو تے نہ چان میں خزنا نو پتی تے دوئی کی چھ نہ وعدے کو دوں چھ یار جب یاد قرآن اس مسکی آج گوال کرو ہوتے ہیں تیم چکو نمت یہ توڑ بوس نہ رکھتے ہیں کیا ہوتے ہیں دبن فبی عزتک لا اغذینہم اجمعین میں چچانی عزت و قسم انگلیش اللہ ہونا ہے میں چچانی میں چچانی عزت و قسم اے پالنہار خدائی اے مالک خالق خدائی وہی گوز بچانی رحمت نشنا امیدوار مگر وہ گوز میون وہ چون چانی عزت و قسم یوس یوس چکن دائی سبحان اللہ تو چاہے ٹھیک ہے نا یوس یوس چکن دائی یوس نماز کن دائی یوس نیت کامل کن دائی اللہ اکبر یوس الگار اس دن کا نہیں کہی یوس یتاوی محمد رسول اللہ اگر ماد کو میں تصویر دی بڑی مکن پور اتنی کے ہر گا وقت مسجد نماز کی ائی ہر گا کی موت کی من کا میں نماز کی نیو ہس پتر تین جن امن نماز تو تھی پاک سبحان اللہ کیا پای یہ کہ چھو تو موت کا ان کے پروجیکٹ کی اپورت زمین اس تھوت ادی چ آب چ کات بون دلیل کیا ہے ان خاطر چ لازمن ان اس رہبر سندس دام نستاف یاد کر جائے یہ نہیں بڑکاس
أبي عزتك لا أبغينهم أجمعين إلى عبادك منهم مخلصين إن قرآن تقول الله أكبر بتراو كاين كيا بتراو عمل مست نفاق بتراو برات كل شيء اسم نفاق بدي ما تنشان كم كم هر كم نماز كي بارن نماز مست ياش نقص نماز مست ياش نقص نتشون قرآن مجيد كيا كم بيا حديث مبارك مست ياش بيا قرآن شنا بيا حديث شنا بيا إن صلاة تمام حديث فشا نماز تمام غير نماز رکاو چھا اگر بمن یا کہ اعلی تو ایسے پہ کانی مسائل بمن تو یہ چھ سری چھ نہ مسلمان عالم دل چھنا جو مولوی صاحب اس نہیں منا سری چھ مسلمان تے چھ نہ کس مسلمان سی وانی ضرورت ہے شام دے سیدی نماز نہ اب تم یاد کر مسجد کا میں کہنا چاہتا ہوں کچھ آپ سے لینا چاہتا ہوں سبحان اللہ میں ایسے آپ کو دے دوں گا مگر آپ سے بھی لے لوں گا نا بات کی Ya cina alhamdulillah Müslüman bana yemin demir gibi yemin sen. Ne var sana? Eşka kumar. Alhamdulillah karesma çıktı. Daha bazı yüzüne gayber Müslüman. İçine pata hakkında namaz bol beber dedi işte. Eş agar bir namaz bol eşi geç parayın cizdi, pistoyun cizdi. Eşi de kıyın ciz at. Resulü emeği aziz o. Gün çizdiğinin dil kork. میں اپنی مولوی صاحب سے بھی یہ بات واضح سے کہنا چاہتا ہوں دل کھول کے سن لے میں بزرگوں کے بہت سارے بزرگوں کے دسترخانوں پہ آیا وہاں سے کچھ لے کے میں نے کھایا جب تک میری کوئی بات سمجھ آئی اس سے سبحان اللہ خدا کی مرضی خدا کی مرضی لیکن کھول مہجوروں چھتا بھی ہوا دپن شکل کن چس انسان مگر انسانیت نشہ خبر میں چھو دور چلا بہ چھس بہار اس پہ بھروس کر پنس کے چیز نس مسلمان اس پہ چھس تو بھروس کر یہ صحیح کہتے نا اے کہ کیسے کوت ہوئے بہ چھس صبح خون اس طور تراوان یہ زنگت میں وہ چھون آکھ انسی وچھن بچ جوڑا أنسى ترون دكان بدر كم تاتي جورا كامرس مي بيرس بدر أنسى باتي أنسى بس غزا ما تو أنسى تاتي جورا مرة غلون أو لارل أنسى جاب ما كل يور كاني بال ما تو يور لاتور ما تو مس بدي ما إن خلة ما شو ديت مود كام زورا ما شو ديت مود كام زورا أشا كات سام جوا جب ما ده يتحقيق كار ليا كي كندوك سبني بي كي يجوا يمس مگر یہ پگا میں کنی جائے حق چھو رہا تو چھوز پیٹی سالا سبحان اللہ پک چھو میں یہ مدر ہے یہ مگر سوچ رہا تھی میں بڑی شریف اس آپ کے جنا آمیوں میں اکیل سے حاضر من فضل ربی یا سوسی میں رب سن فضل یہ مگر جل سلش پر اے میں تو مجھ بابا جانا چلا کہ کاتمی نفسا مجھرم اس کے سکر وقت میں نس پانس تاکیر سوچو کا حکم ہون کہ نہ سوچو بدل ہون سو چھوک کس میں نے عزیزا میں من سو آو کر دی سو چھوک کیا ہمیں وہی چیز چاہے جو بلال نے بدر میں وہ قمیض دے دیا یاد رکھنا چاہے میرے عزیزو وہ قمیض کیا تھا وہ قمیض کیا تھا اس قمیض میں کیا تھے میرے عزیزو جاؤ امام بخاری نے بخاری میں لکھا ہے میرے عزیزو صحیح ستہ میں موجود ہے میرے عزیزو آپ دیکھ لیجئے بڑے بڑے سیرت کے کتابوں میں موجود ہے اے بلال کیا وہ بدرس مذہب صدا کج لے گی قمیض دکن بدر چلڑن کمانوں سے بدر چلڑن تلواروں سے بدر شلاد فلانی چیز سچان چھنی مجھ کے میج کیا سبحان اللہ تو بل سو وقت میں ڈاٹ نبی لوگ یہ بہت جان میں چھ پتا واللہ یہ کمیز کا دیئے کیا مگر تجویر چھن کرے بنا مس سبحان اللہ سو کیوں بلان کمیز کرن دکنا چھنا ریال بنا مجھے خرب اسمائیم خشدی سبحان اللہ بس بلال جانی کمیز کیا کرو تم نے نسمہ سنتا واقعی
أمس ما أسم بانيج كين أمس ما أسم سبيرتار من كدر كين أمس دشمنا خون زمين أسفر بروز تيار بدم بانيج كبيج بين دام سكت بكرت أمس كان خون سبحان الله جاب موجه لمري عزيزو يلي بدر سبدا والله أكبر فتا مكاو يلي فتا كي مسلمان انبرنج نبي رحمتو فرمو صلى الله عليه وسلم كيسو صحابو فرمو فلاني سوداو تير فلاني سوداو فلاني سوداو فلاني سوداو فلاني سوداو فلاني سوداو حضورو فرمو كشتمو خبر يلي خبر كان نيل خاطر بي رسول رحمت صلى الله عليه وسلم تب مي موجه چي زبردست دا قسم تو جو كري قومو تلايا لايا تو جن ما چال دم تلايد Rabbim uçatsın kulu ridayı mübarek çoldu Allah'ım akbar. Dicap ol seçeye adak. Dur takdim ne bir takdir olsun. Nas çoğsun ebezan. Nas cismus olsun pak ebezan. Nas delivan tık deli gel şu günkü nasip. Dur medaz al samci. Hilal kapır yahu. Emin tut ki atamad deri. Can Resulü Muhammed tanımaz ağır cismus idi. Ay uçuk badri kismazın. پنی کمیزیم دامان بلالن چوٹمو یوئی وچون آت گاڑ کرد تم رشیانی بلالن ایت کمیزیم دامان لور تاکی گو خون تی بن تاکی گو خون تی بن اللہ اکبر زخمز گئی داگ تی بن سبحان اللہ گرچے میں آیا شک غصیت جامعہ ساکر رپائیں گے اگر چاپوئی حتم دیر زیان گستی چین آسمون سوئی اعتبار آسمون کاش بخصوص کیوت بنن کے مین اسمالی صاحب المقام چالت بکیا کریں اس مطلق بیان سورہ یونس چو قرآن مجید اسمال بیان دبن جاوے ندر تل جسنو پیت تھل إنا أولياء الله إنا أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون أتا يماجد مولياء سوز خبردار خبردار إن عقل سوز زائم المطلق سوچ إن عقل بيكو سوچ کر کھڑا يمن حج مجد مجد طاقت يد دارير الله أكبر قوة على إنا أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون یمن ناکان خوف تو ناکان در می تو مستی کی وزی می آنی عظمت والد خدایا تو الذین آمنوا و قانوا یتقون یم چی تیمائی یم تقوی وچ یم ایمان وچ یم پرہیزگار چ ون چی من بشارت سبحان اللہ لهم بشارت لهم البشرا فی الحیات الدنیا و فی الاخرہ یمن چی می آنی طرف بشارت تکاتی یمو چو پنین ارمانن سور کرمت یمو چو پنین ارمانن خاش کرمت یمو چو دامان رکمت محمد رسول اللہ سود مئی اللہ بات بات سکیا چاکرنم دکن کائنات اسمانز گشن سری جمع سری گشن جمع دکن ہمیسکن اطاق تھی ہمیسکن اطاق تھی دکن مگر دوچو سمان اللہ تبدیل لکلمات اللہ کازین بٹپور اسمت کازین کانیم اسمت کازین ڈسٹرکٹ سرینگر اسمت بچو سرینگر روزن اور کانز آو ماجی پنی ونی چو زیر وسیم رزگین بڑ شیطان بڑ لئین بڑ شیطان بڑ لئین چنا یمین دور شیطان چنا لئین چنا یہ کلام کن تو اس سری گئی مسلمان کھڑا سری مسلمان گئی کھڑا کہ کیا جی آپ قرآن سے حفاظت سینن اندر سبحان اللہ آپ قرآن سے اندر حفاظت یہ قرآن کریم کھائی کریم ڈیلیٹ یہ تلیم برکو پیٹ تھوڑ کان پرما چھر قرآن مجید اس کی کیا جی وچن منزم کے کروڑان مسلمان انچو یہ سینن مبارک اسمان سبحان اللہ تا سوری چھن کتھی آیات چھن کتھی میں نے عزیزو ان کی سپیشس ہیت نبادائی ان کی سٹنکس ہیت نبادائی ان کی زیری ہیت نبادائی تی کیا جی جو سو قرآن یا عظمت چپان جس من زائد پاک حضرت اللہ تو سنے نبادائی عزیزو
تیلی کیا پچی چھے کرو نیانی عزیز چھے کی پچ پچی پرون پان گھڑو قرآن چھوینا تاہی ملن دفن اللہ اکبر اے یم سچی تیم اللہ اکبر لا تبدیل لکلمات اللہ میں یم ولی متعلق ہوں نام اللہ اے نیانی عزیزہ اے جو اس سورے پاسے میرے کو جان لا تبدیل لکلمات اللہ ولی کے سامنے یمن ولیم متعلق ہوں نیکن کارن متعلق ہوں یم کلام ہیکن گش چینج یم گسن چینج کے تی کیا یمن چھ عظمت دس مس ون از اے یمن چھ عظمت دس مس ذات پاک کی حضرت کی اللہ اللہ تعالی بیان کرم یا ایھا الذین آمنوا عیبنا من ولا نتق الله وكون مصدقين تو تو جو خدایس من پکو پزارن سے پکو سالین سے پکو تیمن سے یمو رجوع کر ذات پاک حضرت اللہ یمو رجوع کر یمو مطلب یمو دام نستاب کر یمو دامان رد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی خود چھو ونمت ابلیس خود چھو کلام کرن ونمت دبن ساری دعوت ساری تاونی پاک الہ عبادی کمین ہم المخلصین سوال دیمن سوال آن ہمیں نہیں کہتے میں سے جلی ہم دانی کا کہ اس کو ایمان چاہ ضرور ہے سانی کشیر تھوڑوں نہیں ہے کہ عید کا تو دور مگر سانی کشیر مز رہا ہے یعنی سیتا تو گراتون لوٹ کرن صحیح چاہتے نا یعنی سیتا ملخص تو لوٹ کرن مکان چلے پھر جی بہت یہ لوٹ رہا جانا ایش ایمان مز پھر ملے کیا اس سالا جزا فلا حسمان کچھ سے کچھ آ رہے ہیں تاکہ کنا پر لائے راز کرنا ہے تیمی آئی سمانس مجھو آگ پانو نشی چاہا مجھے دس پانو نشی چاہا مجھے دس پانو نشی چاہا پتا خرج بات کو تو تبلیغ کرائی جو پٹوئے جا مجھا اس کا پانو نشی دوپن میں چاہا کھامت قسم تو جائے اس کو قسم ہونا ہم جو لے مرد دے لے جس کے سائبت دے جائے جو لا الہ الا محمد رسول اللہ شبہ آلہ کیا سمس یہ پرچ میں آلہ کیا تو سے ہم سے کیا چکا ناز میرے ایک چھولا ہے میرے ایک چھولے ہمیں چراتی کس جا سار باسا چھو سوئی کون یو سارن بان ساسن پر ایمان ہے تبای ون میں عرض ایشتنا اندر مسلمان ملی سن میروس دا امریکا خرم تاو مگر چھے کم کلمی محمد صافن ان تو من کھا بول غلام دی کنا سکار کھا ہی دا دی کنا سکار کھا فرمان بر رہے دی کنا فرمان بر رہا جی ولی قیب العظمت ہو چھو کیا کر حدیث قدسی ایک الفاظ حدیث قدسی ایک الفاظ یعنی قرآن یہ چھپان محمد رسول اللہ مینیم جوان تھا بن گور ذہن اسمز بھئی سنے لے میرے عزیزو ایچھے تاعت وائدی پیٹ یوس شراط المستقیم جو آج مگر آدھگیش پتکلی کھلی کرے تر سون اصلا سون چون یور یون چون زائی کے ایچھو باپا کا تو مور رام تو مور مگر یہ سے یہ دن آز آو سکا سکی ایک مشیر مز پگا تھی اللہ اکبر کبیرہ قرآن حدیث مبارک اس اندر امام بخاری انتی چاہیے انتی میں الفاظ بخاری شریف اس مرزن فَقُنْتُ سَمَعُ الَّذِي يَسْمَعُ بِهِ وَبَصَرُهُ الَّذِي يُبْصِرُ بِهِ یہ مجھے تیت نزدیک خدا ہے تیت نزدیک خدا ہے یہ من مدلک بشارت چھے یہ کیا صاحب اللہ یہ ایک نے چینج کشی تابر قیامت دا مجھے یہ تیت نزدیک یعنی ہم کنس کو نگاہ چکلا اے چھوائے دیئے یعنی ہم کنس کو نگاہ چھے ان چھر نگاہ تلان کے خدا سر بنا دبان انزم چشم چوز بنا ان چھر میانی چشم سبحان اللہ
Gavsi Pak's kuşları katay, Kudüs Güzel Kısır çarı katay. Üçüme Bat Kudüs Mısır'da agar Allah Ta'ala'nın sualiyah kayna evi ay. Bu da bir yedili meyni lagas, kanser lagas thay, at bir kanser yiyesiz. Dayası çayşı ındır bağını kont. Davay çayşı tufanı imala. Örçümüne hüdü dalak. Gezi, emi kırdır kaç, nam Ali İngiz namınız mız gasını kırdır kaç, asun vayıp da. Perfect! So! İmin neşe çeşimin doğaçlı asun ki, meka şu uçurdu meka, bu ya ucuz uçan. İçe lakır kata. Nebi Rahmet'in o şahalı savaşının, minber ibaratı sıkıdın, man avliya Allah, kumar şahalıya. Avliya Allah kuman çımanın. Tazkir olsun Resulü Akram savaşın karadın. Avliya-i Kerim'in şan bulundu ki yemin asın paga, rozi kıyam tutu to, bay taç. Sohab karan rashid, dapan varila, yukos jamaata chusso, yemin yita bari hasinu jamil taç, yukos jamaat. Yuva itaç kir çukaran Muhammed Resulullah. Sohab sabah adı kharay mikur arız ya Resulullah. Yem kum çiğdi? Yemin kya sıya? Kalbim iyim sifat çiğdi. Ben de şu Kuda eriyor, şu iman imun diyor dastan çeydi. Dedi şey dedi bunu kene. Yer kotun şu iman, ben de şu Kuda. Dilas kya kesa? Sabun. Kam kare herkes ya. Kama ne var? Eğer most su impact ne ne bir ki, tu yüzü sesu. Yer şu herkesi sabun jade yok diyorsun. Del tikar şu ehtiram da ki yetmez kusur diye. Ya Çayi gulab thar vali chana asan. Aad zeminer cho asan emi gulab thar yud kya? Yedir mu vali bihir ka? Yedir mu vali? Adil kya hal asan? Namu avliyakum fi hayati dunya ve fil akhira. Bu çoz yud madad ga. Adil mi kaçtı şerabet kaçtı? Ezgiz o khoj kaçtı. Agar batpuri sandar, Kan Müslüman ne ne yapani? İle gel ne yemi şu yuta Allah Teala'nın azmet karmut ada, yıca azmet karmut ada, yuta tazar karmut ada. Eğer yıkış abdü tavan pet, yemi şu hal badan, bıgız da bu ne şu azim şaksiyen. Bir de kasa en istişe. Yemi kazan muskul hazbi dikeyzi, yemi şu yedilu ol zati paki hazreti. Namuzu bila. Kesi vali kendi sundarı çok emi ayı. Hikayenin kolay isimli sahibi ubiye kısmız ki. Nana astagfirullah astagfirullah. Kola ki kola. Suçu paylen sifatı nana münazzatı. Nana aranı kolay bir kız. Eğer kola vali bu üç uzman dedi bu. Eğer kola vali bu üç uzman. Eskesini yüzeyen olsun ki yımın gülü. İz azmat çağla, yund vikar çağla, iz bulundi çağla, ayda çubdi, yine bey kun çağmış. Tabi şu, iman hindi zararız andar asını bulmurt, eş var pannesi dilas andır kalay. En ay kalay kalay, sını niyet kaşasın, niyet and clean, saf, şifa. Bakavni su, Harun Rashid, pannesi khandaji prasad, Dövünüz ağzımız bir kağab, kağabımız düşme ak, cennet ak, mehala, yuvuşum, zekret. Rıhık güdür tücün panenin kandayı yutan. Haramışıydım düşmanın kandayı. Dövünüz mevandı, sike amlak çıkaran yıza. Çeşi cennet, çeşi mehal gumanı indir mevand for, bahçe o. Dövünüz mevand forum sike çıkar. Dövünüz mekur ne ki? Mekur ne ki? Dövünüz doğru ki var. Biz yürümeli bana namaz namaz ya hu bakar ya karar vakı ben yapmalar. Ya bunu zaten doğa civan gelin sağ emis diyor ya. Emis diyor ya. Rahat çeyim katan amal kırmız. Hem şu kustan kanun. Hem şu kustan. Hem şu kustan kemistan katan gütümüt Allah'u akbar. Kanun mutlu kemi ay için Allah'u akbar. Bu ziva zeynen ölçüsü. Harun o şirin kandayın çıkmak izgara sandar. Garın ne bırakın çıvat Allah'u akbar nedir peyim. Ay bucun mutat yol bucun zemini pek lakir mara. Zemini sür bucun kinan yol bucun kırkı diva. Ya ya. Süper kon. Gelen kev tuak. Yuma yetkay.
Harun Uçirin Kandayi Emre Sütkorun Pahpardı Paykalan Dümdüz Çubi Zoyan Matek Kâr Çukkaran Dümdüz Çiğne Boz Mimar Cennet Tuzbaran Ya Tuzbaran Yorumun Harun Uçirin Kandayi İki adamız Gönüz Alamdarım var Rukusi çakun be garzaye Kasaş dilas Yusuf'sa Dede sen kini kha maja Dede sen kanes kine maga yuri çakın yuri Akasma şey Parmağın Ravi kitabın andar tavari kispin resmen Dabanayın tujim dertsari tujim saçı şey Yumkaynı saval Dümdüz kundu tağdınız ağır kurmayın. Haram şiddin, haram şiddin kandarı yuvan peniz kandarı şiddin yuvar kurum. Dümdüz poğran gaz karar çoğut ağıta yağır. Subhanallah. Dümdüz vakitli şey olsa çoğusun ki. Subhanallah. Dümdüz vakitli şey olsa çoğusun ki. Ne on tava yıkaka çelimizi yaş. Allah. Evni çocuk kandıla bana yıttıdıra avınız mıydı suçu eki tirdit. İçine soda gör var Allah var var kınan var. İçü uçan kuz çüme yuvan. Kemi niyet uçun yuvan. Dönmez mıydı ki o çukaran dönmez cennet çuz var avın. Dönmez mıydı ki nika. Hayrı ve çıdı çüzü var ey tuğamut suada cevabdır. Kudumuz çocuk tanzıldı. Dönmez ki nika dönmez hayrı ve çıdı. Aksas parçayet khet Yum saçı het Toti ni cennetin ke Yuman yi cennet çoğasar şun Dün çim yi soda git koç hevan Şidik suçana manan Dıbın avalı bıksın manan Ey ummet suçana manan Avalı bıksın manan Mıgır yeni doğru cevan kum kara Dıbın şaklı kesin İlim kütsüz, taktat kütsüz, sigaretli atasının nebi singiz taktas peştikat. Nimajlı parayını duyucu taktıl karam temyari. Allah'ım. Misnip payı sidik ve beravuz duhanız mızhavan kani pay. Vakostralan patar umarın khatabın vunup sikâh çapan. Dört kuvacu kevan metimun tat sikâh alıgî kevan. Dümdüz bay, buna üstüne kiyin hikâver. Gülü çıçıya buçun bükâr çıçapan. Eki yek paniz dastız mıstırayı, batar imçı zıkayı pöl. Dümdüz yumkâzı duanız mı, dubun içam luğurt kata. Nebi Mehmet'in büyük beni büyük. Acuz da ban kalanız mı, nubusun nubas kaskasın. Adı başına nubusun nubas kaskasın. Yâçun Muhammed'e durdur. Resulullah. Davet Cunat kanımın Dünya nebi bu parha Nâd cehennemi Kamal har kavgayi Garip kanımı Men az gömmaymaz Lafz-i samami Ya nebi bu parha Vay eliyem, çubuğun adına çelik arpunu da aşkı Resul'e Eni kalb uksan isti kusup çıykalı Kalb uksan isti, milyon sandi Mehmet Patrun'a herkes beni vurdu Dabun gasun asim zaman Sidik yakbarsın Kamrani göçme asim Habşiki Bilal'sın Üstü çoğu Resul'e geliyemiz Yani daman uçur da Akıp bak bu Nebi Sallallahu'sam Duyumuz kavri Dabın gareyum susayım Subhanallah Gareyum susayım Yeni daman uçakı çoğu oğlum Anne sineye atar Resul'e durdu Resul'e geliyem Subhanallah Dabın amyanı Bilal'ı Kudayın sun kasam Rabu sun kasam Yeni tıttayım zaten iman olsun Mekul dilmeci iradın Suçuklu bağrını yıkemiz Resul-i Kerim ashabını hırt Davay olmayı dövmeyi Bilal pak grunt pak grunt Ben olmayı pak grunt Yüzçiyi çoğunluk sukur kabul Kulayet ve kulayşin Resulullah Vay bak Bilal'ı grunt Vala pak
ماری برات امامنی دون تیم خبر ازک سایلی چلو بود اللہ اکبر اللہ سایلی چلو جمد کمیز سایلی چلو بود اکیس دامان بیکیس نور بیکیس چند الگرز یل سایلی نشاو جبریل امین آو رب سیدر وند بشارت امیس آشکس امیز دلس مز آسی من سنیمز کمیز دبوز بادرس مز سری شان وای شوکت وای مگر چانی کمیز سو تھزرا چانی کمیز سو بجرا اللہ اکبر کری پسند یت بادرس مز شان شاہ بنونک سی بادشاہ بنونک بادرس سی چانی کمیز گئی یزا قبول چاسا کو بدرو بادشاہ وای مگر شر کیا ولی قبلن ہندس دربارس مز چھ اک صفائی اک پکن روٹ تو تام کان اک یم نتھے کوئی ٹھاس نہ اک یم مشت گڑ بان چھا تا لا اک چھ نظر کات پہ چھ سشکرال کی جائے بان تو مش سشکرال چھ کرن مرحبا سشکرال چھ کرن تس مرحبا یس آس من صفائی یس آس تم صفائی کچھ ونا ہے گاول ولاش انا شو گاول گو تم اچ مگز کرا گو انا شو گاول گو شو کلام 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 یعنی قران کھلا اپنا پاک تے جو سچ کراو سو کلام یہ کلی کتا قران سا ان کھت گسی چ آسن سو یونیورسٹی سو یونیورسٹی یا یونیورسٹی مز تو پوری سچ کراو تا یونیورسٹی اس ماسٹر دی پانے استاد دی رہے پیارے سبحان اللہ اللہ اکبر جگم سوشی پران چھکران تس پیوند یس آسی من سفرین حلیس بانس دن آگا چرند خدا مند الہی اگر کہتے ایسی کرائے پر کام رجو ایک سی دکھا کے لدون کیا تھا اگر دون دن تو تیلی وقتی دون اس پیٹی لڑے صحیح چھا صحیح چھا پیش پیٹی وقتی لڑے لڑے گے سیوت فساد گے سیوت وپا جمعات گھر کس مواری کسی گیس تنیا پر کڑے ہم میری جان صاحب دی حدوری ٹور حدوری کیا کام مذباک لگی بالکوس صحیح چھا کننا چھا صحیح کننا ان ساتم چیلی انجن سسٹم دی تو دواری ہم یہ کنو تھمیس تھی یہ کنو تھمیس ضروری میں حیری حال ہوشی تے چین پائی تو چھوس کائی تے تو بگوش کو این قدر فرمو حضرت شیخ نور دین ولی رحمت اللہ یالن تو کم کرک چھوی گھیران زیرے زیرے اوہ کوئی زانی کرک چھاؤ لکھا تایا سمین کو زیادہ پتا مجھے سپانو تایی اتنس ہمسائے چھس سامت واتن پورا سا سوینہ رس من چھس گروہ سا میں چھ مدر تائی ایتنس پڑھو سی ایچ میں رشت دیلی کہ اپنی صلاح تس اندر چھس واتن پورا یک اصلی روز اندر اصلی روز اندر تیرا رکھنا چاہیے دکھوں گرد کی فیران زیرے زیرے اوہ کوئی زانی گرد اچھال موچھر کام پنچنترو دان میں پٹھے پنچنترو کھیش پٹھے یورچس بکائے موٹھا صحیح چا پوز چھا کے نا بنا اور اور والے ہاں تو ہے چھنا جو میں اگر کن جائے یوک نیو کن گشت کیا چھنا پنو تو ہے زیاد پامت پتا اسے تراؤن اللہ بار پر گیٹو کیو چھو تو ہے کس چوئی دیما ہے ہاں گیٹو چھو مگر ان ساتھ ہیٹ دی براک لائی نا ہمیں لے اے لگے زیاد براک ہمیں لے کنا لگے سنا دوکن پاتھ دپن گرتی پھیر تائی نہ کار بوس کو نے مگزش کا گرتی پھیر تائی وے سہو لا میرے کو اج پا نہیں گرت بالو اوٹ وا کی آچ جائے پا نہیں اوٹ وا کی آچ جائے مگر پیر فرمانن گڑ وستا زدانی منس کا زدس یہ ساتھ جادو چھنا آتما بس کھا کے دینا وہ یوس مکائی پھول پیٹھی چھو یوس پھول پیٹھ چھو
سُہ چھُ وَنان مےٚ وُچھ گَرٕ بیٚیہِ چھُ وَنان کیٛاہ گَرٕ ہُمِس ما چھِ ییٖژ ہیٚکَتھ تٔمۍ سُہ چھُنا آمُت پیٖسنہٕ ہے تُہۍ چھُوا أتی کِنہٕ تٔمِس چھُ سوٗر گوٚمُت تٔمِس چھُ گوٚمُت أڈجَن سُہ چھُ گوٚمُت ختم تٔمِس چھِنہٕ یِم گرٛیم کیٛازِ ژھنٕے منٛز چھُنا وَسان ہُم مکان تِمن چھُ کَرٕ کَتھ دِمہٕ ہے مےٚ وُچھ گَرٕ تَوے چھُکھ ژٕ ژےٚ چھے سۄ گاوا بَنٲومٕژ پَنٕنِس پانَس یِم گُدور نیوٗ ژٔٹِتھ وۄنۍ گایہِ گرِ کانہِ ہِنٛدۍ کِس یَتھ بازرَس منٛز اَتہِ چھُ سال تہِ اَتہِ چھُ خرمٕچ تہِ اَتہِ چھِ تیلہٕ تہِ اَتہِ چھُ تَمام جِنیات یہِ چھُ دُکاندارَس تہِ پِلناوان ٲس نِوان چھَس کیلہٕ تُلزٕے ہے نِوان چھا کِنہٕ نہ پَتہٕ چھُس یورٕ نیران دُکاندار کران أمِس گرِ کِس مٲلکَس تہِ وُہ چھَس ہے کِنہٕ نہ مگر بیسِکٔلی چھُ وجہ أمۍ چھُ ژوٚٹمُت کیاہ خیال چھِ حظ کِنہٕ نہ مگر بیٛاکھ گاوا چھُ سۄ گاوا گرٕ وٲلۍ چھِ محنت کٔرمٕژ أمۍ چھِ تھٲومٕژ بنٛدٕے أمۍ چھُ نِگی پٮ۪ٹھ بَنومُت أمِس عادت دۄن گاسہٕ لایِن أمۍ چھُ بَنومُت أمِس عادت خۄشَس دۄن کھیوٚن أمۍ چھُ بَنومُت أمِس عادت دۄہَس منٛز ترٛیٚیہِ لَٹہِ ترٛیش أمِس دیُت ترٛیشہِ کُلوٗ زیادٕ تُہۍ چھِنہٕ مانان چیٚنۍ أمِس دیُت گاسہٕ لوٚو زیادٕ یِنہٕ مانان کھیوٚنُے أمِس دیُت کوٚش زیادٕ یِنہٕ مانان کھیوٚنُے مےٚ دوٚپمَس ژٕ کیٛازِ چھَکھ نہٕ کھٮ۪وان دوٚپُن میون نَفژُک لِمِٹ چھُ یِتُے میون نَفژُک لِمِٹ چھُ یِتُے مےٚ دوٚپمَس ہُمِس کیٛاہ گوٚو ہُمہِ کیلَن تہِ دِژ تھپھ ہُمہِ رونَس تہِ دِژ تھپھ بہٕ تہِ اوس کانی نہٕ کوٚرمُت کٔمۍ تانۍ خاندر تہٕ پَتہٕ اوسُم نٮ۪بر کوٚڑمُت اَتھ منٛز لِفاف تہِ اَتھ منٛز ڈِسپوز چیٖز تہِ أمۍ دِتۍ یِمن تہِ تھپھ یِم تہِ بٔرِنۍ یٔرمَس نہ أمِس پَتہ مےٚ کوٗتاہ اوس کھیوٚن نہ أمِس پَتہ مےٚ کوٗتاہ اوس کھیوٚن نہ چھَس پَتہ مےٚ کوٗتاہ کھیوٚو قرآنن کَریو بیان اللہ اکبر دوٚپُن اَن نبی اول بالمؤمنین من انفسهم مومن سٕنٛدِس جانَس پٮ۪ٹھ چھُ حق مومن سٕنٛدِس جانَس پٮ۪ٹھ چھُ حق حق میٖنٕز أمِس چھُ دٲیرٕ أمِس چھُ گُدٲم کٔرِتھ اَتھ گُدٲمِس چھُ تھپھ رسوٗلیا کَرَم صلی اللہ دِژ پَنٕنہِ گردِنہِ ہیٚتھ سبحان اللہ ییٚمۍ ہیٚتھ دِژ گردِنہِ گُدوم نیوٗ دستہِ مُبارکہٕ منٛز کٔڑِتھ یہِ بَنہِ وۄنۍ سۄ گاو یۄس بازرٕچ گاو چھِ أمِس نہٕ پَیی چھُنہٕ مےٚ کھیوٚو کیٛاہ تہٕ مےٚ کھیوٚو کیٛاہ اگر ژےٚ روزُن چھُے تادیات تیٚلہِ کیٛاہ چھُے کَرُن ہُہ تبانی ما چی تبی یِم سٲنۍ ولی کٲمِل چھِ تابیات سبحان اللہ یِم ولی کٲمِل چھِ تابیات تَوَے چھُ خۄدا فرمان یِم چھِ میٛٲنۍ سبحان اللہ بہٕ چھُس یِہُنٛد سبحان اللہ دوٚپمَس تِکیٛازِ دوٚپُن یِم ایٖمان وٲلۍ تقوا وٲلۍ شاہ کھولمُت تہِ میونٕے یاد وولمُت تہِ میونٕے یاد تَوَے ووٚنُن یِمو جِسمٕکۍ پاٹ یِہِنٛدۍ دَستہٕ میٛٲنۍ دَستہٕ یِہِنٛزٕ نظرٕ میٛانہِ نظرٕ یِہُنٛد پرٛٮ۪تھ کانٛہہ اَدا یہِ سٲری میٛٲنی اَدا تِکیٛازِ یِم چھِنہٕ کانٛہہ تہِ چیٖز کَران سُہ یَتھ منٛز خِلاف چھُ خۄدا تہٕ خۄداے سُنٛد عمل کرنُک توفیٖق۔